کارکن ملک اجمل مسن، سرائیکی تحریک نال منسلک تمام عہدیداران، تمام لیڈران، تمام کارکن کوں ریکویسٹ کریساں کہ ڈھوک جھوک ٹی وی چینل اساݙا اپݨا چینل ہے، اساں ایں چینل کوں پروموٹ کروں اور تمام دوستیں کوں میرے طرفوں ریکویسٹ ہوسے کہ تمام دوست ایں چینل کوں سبسکرائب کریں، لائک کریں تے اپݨے کمنٹس ضرور ݙیون۔ اے میری ریکویسٹ ہوسے تمام وسیب دے سڄݨیں کوں۔ امید ہے میرا مان رکھیسو تساں۔ جھوک ٹی وی۔ جی دوستو، ساݙے نال ساݙے سرائیکی وسیب دے پیارے ساتھی اور قوم دا درد رکھݨ شخصیت گفتگو کریندے پئے ہن، اجمل مسن صاحب، اور انہاں نے جھوک ٹی وی واسطے پیغام ݙتا ہے۔ اور میں وی تمام دوستاں کوں گزارش کریساں کہ ساکوں صرف تہاݙی سپورٹ دی ضرورت ہے، لائک، کمنٹس، ویڈیو کوں شیئر کرݨا، تہاݙا ہک شیئر کرݨا تاکہ ساݙا تہاݙا پیغام حکومت بالا تک پہنچے اور ساݙا تہاݙا پیغام جیڑھا ہے او ایواناں تک پڄے۔ سرائیکی قوم دی ڳالھ، سرائیکی حقوق دی ڳالھ اور سرائیکی وسیب دے وچ تھیوݨ والے جیڑھے لوگاں دے نال ظلم ہن، اساں انہاں دا حق گھنݨ واسطے، کیونکہ تہاکوں پتہ ہے کہ کوئی وی ٹی وی چینل ایں قوم اور اتھوں دے خطے دے لوگاں دے آواز نہیں بݨدا۔ اور ایں واسطے ہݨ ساکوں خود کوں جرات کرݨی پوسی، ساکوں خود کوں جڑنا پوسی اور اپݨی آواز حکومت بالا تک اور ایواناں تک اور بیرون ملکاں تک پہنچاوݨ واسطے اپݨے جیڑھے چھوٹے چھوٹے ادارے ہن، چھوٹے چھوٹے چینل ہن اور سوشل میڈیا دے لوگ ہن، انہاں کوں سپورٹ کرو اور انہاں کوں لائک اور کمنٹس ݙیو۔ بہت مہربانی۔ میں امید کریساں کہ تمام دوست ساݙے ایں چینل کوں زیادہ توں زیادہ سپورٹ کریسن۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تہاݙا اپݨا خادم رضوان حسین، جھوک ٹی وی، وسیب دی آواز۔